The Imam Ali Library is located adjacent to the Holy Shrine of the Commander of the Faithfuls. Amir al-Mu'mineen Ali, peace be upon him, was the son of Abu Talib, the leader of the Banu Hashim. Abu Talib was the uncle and guardian of the Holy Prophet, and the person who had brought the Prophet to his home and raised him like his own son. From a young age, Ali prostrated before God along with the Holy Prophet. He never disobeyed the Prophet, so much so that the Prophet said, "Ali is never separated from the truth, nor the truth from Ali." Ali at all times accompanied the Holy Prophet to help and protect him from his enemies. He used to write down the verses of the Holy Quran and discuss them with the Prophet as soon as they were revealed by the Holy Angel Jibra'il. The Holy Prophet has said of Ali, "O Ali, you are my brother in this world as well as the hereafter. I am the city of knowledge and Ali is the gate." As well as saying, "If you want to see the knowledge of Adam, the piety of Noah, the devotion of Ibrahim, the awe of Moses, and the service of Jesus, look at the bright face of Ali." The birth, the alliance, the character of Ali, which exalted him above the rest of the companions, might justify his claim to the throne of the Ummah after the Prophet. The son of Abu Talib was in his own right the chief of Banu Hashim and the prince and guardian of the city of Mecca and the Holy Kaaba. Ali had the qualifications of a poet, a soldier, a warrior, and a saint. His wisdom still breathes through a collection of moral and religious sayings. Whether in the combats of the tongue or the sword, he was victorious through his eloquence and valor. The Holy Prophet, from his first hour of his mission to the last rites of his funeral, was never forsaken by a generous friend, whom he was delighted to name his brother and his successor over Muslims. Every step of his life was a lesson for us, and today in the shrine of this hero of Islam is one of the most renowned libraries in the world that is visited by Muslims all around the world to attain knowledge after they send their salutations to the brother of the Holy Prophet, Imam Ali. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وصلى الله على سيدنا ونبينا محمد وعلى آله الطيبين الطاهرين واقعا الحديث عن مكتبة الروضة الحيدرية هو حديث عن أعرق مكتبة تاريخا في النجف وأقدس مكتبة في المنطقة تكتسب القدسية حقيقة من انتسابها للمرقد الشريف لأمير المؤمنين علي بن أبي طالب صلوات ربي وسلامه عليه وهي أعرق مكتبة تاريخا باعتبار أن هناك شواهد تاريخية كثيرة تشير إلى أن المكتبة فتحت في القرن الرابع في زمن الدولة البويهية وكان مفتتحها هو عضد الدين البويهي في القرن الرابع المكتبة مرت حقيقة من ذلك الزمان إلى زمان الناس هذا بأدوار يأفل نجمها تارة ويزهو تارة أخرى بحسب من بيده مقاليد الأمور بحسب من بيده السلطة فإن كان عالما ازدهرت الكتب وأصحاب الكتب وإن كان جاهلا تأفل أو يأفل نجم الكتب وأهل الكتب فازدهرت في زمن الدولة البويهية باعتبار أن مقاليد الأمور في ذلك الوقت كانت بيد العلماء الذي أحدهم إذا أردنا أن نأخذ مثلا ما الصاحب بن عباد الصاحب بن عباد كان سياسيا من الطراز الأول وكان عالما من الطراز الأول فينقل لنا التاريخ حكاية تدل على ما له من باع في العلم وفي الثقافة وفي الأدب لا سيما وهو شاعر مفلق يقال أنه لما توفيت والدته وجاءه المعزون لما يحمله أو يتقمصه أو يتبوأ به من منصب سياسي فجاءه 1000 معز يعزونه بوفاة والدته وأجاب كل معز بعبارة تختلف عما أجاب به المعز الآخر فبالنتيجة
أجاب بألف عبارة تعزية، وهذا إن دل على شيء يدل على كبير باعه في الثقافة والأدب وتمكنه من اللسان. During the time of the previous regime, the library was shut down for a long period. The spread of knowledge was something that was banned in Najaf, and many scholars were sometimes detained and many executed from scholarly families like Al-Hakim, Bahr al-Ulum, Khoi, and many others. This led to the library being closed down during the late 80s and early 90s. During the uprising in Iraq in the year 1991, the shrine of Imam Ali was under attack and looted by Saddam's soldiers. Many important books and manuscripts were stolen until today not returned. لكنها مرت بأدوار أخرى أفل نجمها أي أفول لا سيما في العهد البائد للنظام الماضي فصارت المكتبة بعد أن كانت مزدهرة خبرا بعد عين لا تحتوي على إلا على كم كتاب تخلصت ولا أعرف كيف تخلصت من أيدي الزمرة البائدة حتى أن بعض العلماء يحكي على أني كنت أمر في زمن الانتفاضة الشعبانية المباركة كنت أمر قريبا من الجنود الموجودين في العتبة فأرى الجنود يحرقون الكتب ويتحمون بين قوسين على نارها وربما كانت الكتب أو بعض هذه الكتب المحترقة هي من المخطوطات الثمينة لا سيما وأن المخطوطات الموجودة في العتبة المقدسة وفي خزانة العتبة المقدسة هي كثير منها كان بخط أصحابها بخط مؤلفيها فهي تمتلك من النفاسة فهي من النفاسة بمكان بحيث لها أهمية كبرى لكن إنا لله وإنا إليه راجعون فعلى كل حال مرت بهذه الأدوار إلى أن سقط النظام البائد فانبر العلماء والوجهاء والمثقفون تحت رعاية المرجعية المباركة فعادت المكتبة أو يعني حاول أهل الحل والعقد أهل العلم وأهله حقيقة أن يعيدوا المكتبة إلى مكانتها السابقة فهذا الموجود الآن هو حصيلة جهود لمدة يعني أحد 11 سنة ليس إلا فالعبارة الموجودة في باب المكتبة من الخارج كتبت باللفظ أعيد تأسيسها وربما من اختار هذا اللفظ يعني أشياء يعني أنها فعلا أعيد تأسيسها ولم يعد ترتيبها وتنظيمها فهي أسست تأسيسا جديدا في بعد سقوط النظام الآن المكتبة فعلا تحتوي من الكتب الورقية 160 ألف كتاب في مختلف الموضوعات في العلوم الإنسانية وكذلك في العلوم التطبيقية وغيرها فتجد كتب التفسير وتجد كتب اللغة وتجد كتب التاريخ وتجد كتب الفقه وتجد كتب أصول الفقه وتجد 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 مرورا بعلم الكيمياء والفيزياء والأحياء والطب وما إلى ذلك من العلوم الأخرى وهي رفضت بالفترة الأخيرة بكتب تنمية الموارد البشرية والعلوم الحديثة والحمد لله رب العالمين فهي بالحصيلة الآن تمتلك 160 ألف كتاب تقريبا The Imam Ali Library contains thousands of important manuscripts, including books from the time of the era of Sheikh al-Mufid, Sheikh al-Tusi, and Sheikh al-Hilli in the 4th and 5th century after Hijra, as well as many Quranic manuscripts. Recently, the library has managed to collaborate with the Kufa University and many other Iraqi and Arab universities in the area to gain access to the master's and PhD thesis of students and scholars. Which are related to Islam. This is now set up in a special section of the library that is useful for students who want to research certain topics in Islamic knowledge. هناك حقيقة أنه وحدة الكتاب الحجري باعتبار أن الكتاب الحجري أن الكتاب بصورة عامة قد مر بأدوار
كان أول هذه الأدوار هو المخطوط، ثم انتهى دور المخطوطات. هذا القسم يمثل المكتبة الحجرية، وهي المكتبة اللي تعتبر الأرشيف لأساس الطباعة، يعني تعتبر الطباعة الأولية للكتاب. بعد المخطوط كان يخط باليد، وانتقلت المرحلة من الخط إلى الطباعة، فالطباعة صارت على شكل قسمين، القسم الأول الحروفية، وبعدها اجت الطباعة الحجرية اللي أشبهت بالمخطوط. فهذه الطباعة في زمننا الحاضر هذا انقرضت يعني وانتهت، فما يعد يطبع هذا الكتاب أو السياق اللي كانوا يطبع بهذه الطباعة. كثير من هذه الكتب فهي نادرة ومنقرضة يعني، وأكثر من الكتب تحتوي على أكثر من الكتاب من متداخلة في بعضها، حاشية أو حواشي عالم أو كاتب أو مؤلف أكثر من واحد ومعلق على الكتاب هذا الموجود به. وهناك من هو مختص في هذا المجال يعمل على تبويبها وفهرستها وتصنيفها وما إلى ذلك، وتزويد الباحثين ما يحتاجونه منها، وكذلك تزويد المحققين لنسخة قد يحتاجها المحقق. هذه الكتاب هي تعتبر ارشيف، يعني تعتبر أنه الكتاب المطبوع حاليا هي اعتمادها على هذه الكتب. فمن خلال الطباعة والتحقيق والمطالعين اللي يهتمون في هذا المجال يرجعون إلى مصدر الكتاب. مصدر الكتاب إما مثلا يريدون مثلا فد معلومة أو رواية أو حديث أو ما شابه ذلك أو نص عبارة، فإنه من خلال الطباعات أكو طباعات مثلا سقط أو إضافة أو كذا خلال الطباعات المتكررة، فيرجعون هذه الكتب تعتبر أنه أرشيف هذه المعلومات. فهذه إحنا دخلناها في هذا القسم وإضافة إلى المكتبة، أنه في نظام الحاسب يعني الحاسوب، فيستفاد منها المطالع في بحث بعنوان الكتب الحجرية، يستفاد من أتى أنه هذا إذا كان يريد يحصل على معلومة ما موجودة في الكتب الحديثة فيرجع إلى هذه الكتب، فإحنا نكون نوفر له هذا الكتاب ونوفر هذه المعلومة إليه فيستفاد منها في تحقيقه أو مجال اللي يستفاد منه خلاله. يوجد أنه يعني قسم خاص أنه به من منسوخات من المخطوطات أو الاستنساخ اللي المخطوطات القديمة، يوجد أنه بعض النوادر اللي مو موجودة مثلا المخطوطات هم أيضا موجودة بهذه الكتب. فإنه يعني إن شاء الله إذا كان توسع للمكتبة فيظهر أكثر من هذا العدد. إحنا في مكتبة الأراضي الحيدر المقدسة عدنا قسم الرسائل الجامعية. قسم الرسائل الجامعية طبعا هو قسم ضمن الكتب اللي مطبوعة داخل المكتبة، بس احنا هذا القسم افردنا له مكان خاص به لانه كود اهميته في خدمه الباحث وفي المحتوى الذي تحتويه الاطروحه والرساله الجامعيه. قسم الرساله الجامعيه الموجود في مكتبه الروضه الحيدر المقدسه تم اقتناءه يعني من مكتبات قديمه اهديت الى مكتبه الروضه الحيدر المقدسه. ضمن هذه المكتبات كان فيها رسائل جامعية، مناقشات دكتوراه ماجستير للأشخاص اللي مهدين لهذه المكتبة، من ضمنهم مناقشة الدكتور أحمد الوائلي رحمة الله عليه. رسالة الماجستير والدكتوراه أهديت ضمن إهدائيات كتبة إلى مكتبة الروضة الحيدرية. بالإضافة إلى هذه الرسائل الجامعية تم اقتناءها كذلك وشرائها من معارض خارج القطر كجامعة الأزهر، فتم اقتناء كمية لا بأس بها من رسائل جامعية نوقشت في كلية أصول الدين في جامعة الأزهر، طبعا اختصاصات كافة في العلوم الإنسانية بالتاريخ وفي أصول الدين وفي الفقه، وتحتوي كافة المواضيع العامة، وتم اقتناءها والحمد لله والشكر وأضيفت إلى رسائل الجامعية. بالإضافة إلى تم تزويدنا بمجموعة من الرسائل الجامعية بالاختصاص العلمي
الجانب العلمي اللي مختصة بالرياضيات والفيزياء والكيمياء والطب والصيدلة والأحياء من جامعة بابل بأعداد ما يقارب 150 رسالة جامعية نقشت من عام 1978 إلى تقريبا عام 2000 وما بعد 2000، بالإضافة إلى هنالك التنسيق ما بين مكتبة الروضة الحيدرية وما بين جامعة الكوفة الموجودة في النجف الأشرف، بأن كل شخص يناقش أطروحة الدكتوراه أو رسالة ماجستير يتم بتسليم نسخة من هذه النسخ التي يطبعها إلى مكتبة الروضة الحيدرية، فتبقى هذه النسخة أنه كصدقة جارية باسم الباحث والفائدة العامة للباحثين الآخرين اللي يرتادون هذه المكتبة، وهذه طبعا من يعني البوادر المهمة اللي تخدم الباحثين بشكل عام. بالنسبة للرسائل الورقية يسلم من عندها نسخة ورقية إلى هذه القسم قسم الرسائل ونسخة رقمية على شكل قرص. عندنا احنا المكتبة الرقمية لله الحمد قسم خاص انه في هذه المكتبة، هذا القسم خاص بالأقراص الجامعية، فالرسالة الجامعية تسلم على هيئة كتاب وعلى هيئة قرص، فالقرص يعني يتم ضغطه على شكل PDF وترتيبه ويرفعه على الأخوة اللي مختصين على الموقع المكتبة، فيرفعه على موقع المكتبة على شكل رقمي يستفاد منه بكافة أنحاء العالم. سبق أن ذكرنا أنه هذه الكتب تحتوي يعني النوادر، فمن ضمنها أنه كثير يعني اختارينا أنه أكو من يعني قسم التفسير والمباحث القرآنية، فهذا الكتاب هو يعود إلى أبي البقاء يعيش ابن علي بن يعيش الملقب بال يعني البيضاوي جلالين تفسير جلالين، فهذا يعود تاريخه أكثر من 170 سنة، فمن خلال التاريخ المتواجد لأخ الكتاب يعني تلاحظون يعني هذا التاريخ 1276، هذا كتاب يعني أنوار التنزيل للشيخ الجليل قاضي عبد البيضاوي المعروف، هذا أيضا عمره تقريبا 170 سنة، يعني أيضا يحتوي على حواشي وتاريخ مالته 1272 هجرية طبعا، هذا أيضا أنه يعني مقاربة بالطباعة الجديدة باختلاف كثير يعني أنه موجود، هذا أيضا نسخة أيضا فريدة من نهج البلاغة وعليه شروح كثيرة، مثلا شرح ابن أبي الحديد وحاشية مأخوذة من كتاب الحدائق وتعليق المؤلف فتح الله، وأيضا حواشي كثيرة موجودة عليه أيضا، فهذا تشوفون أنه كثير من حواشي اللي موجودة عليه، وأيضا تاريخه يعود إلى 1267 يعني قريب 169 سنة يعني قريب 170 سنة هالشكل، وهذا من النوادر يعني أعتبر هذا فهذا كتاب أيضا يرجع إلى الشيخ الطوشي تهذيب الأحكام بذي، هذا أيضا هم كتاب هم توجد عليه حواشي وتعليقات أيضا هم نادرة تعتبر أنه، فتاريخه هم تقريبا 1318 يعني تقريبا 120 سنة 110 سنوات أو كذا هالشكل الحدود، هذا أيضا هذا من النوادر، وكثيرها من كتب في مجال العلوم الغريبة موجودة في علوم الحديث والفقه والفلسفة، وأيضا أكو منسوخات من النوادر المخطوطات، هذا أيضا تسمى أنه منسوخ يعني من النسخة الأصلية لنهج البلاغة الشريف الرضيع، فتاريخ النسخ مالته 544، فهذه أقدم نسخة تعتبر أنه مماثل يعني لها، أيضا قدم موجود هنا لها، وسبق أنه قبل فترة أنه أجى أحد المطالع يعني الباحثين فاحتاج أنه أكو معلومة كانت في بعض الخطب يعني بها فد أخطاء كذا هالشكل، فوجد هنا موجودة الصحة موجودة بها، فهذه تعتبر من النوادر الموجودة اللي يعني أيضا، فأكو كتب موجودة أيضا هذه من النوادر الموجودة هم أيضا من المستنسخات اللي كذا نعرف أنه كثير، مثلا أنه كتب
ما مطبوعة. هذا أيضا كتاب صحيح البخاري، وهو أيضا يعتبر من الطبع الحرفية اللي تاريخه 1304، وهذا أيضا من النوادر الموجودة هسه، فبي أنه يعني حواشي إضافة إليه، وبي يعني كلام يختلف يعني على المطبوعات الجديدة الموجودة، فهذا أيضا من النوادر. وحدات أخرى للمكتبة، مثلا وحدة التسجيل، المكتبة مكتبة الروضة الحيدرية باعتبار انتسابها للعتبة العلوية المقدسة وما تحمله هذا المكان الشريف وهذه العتبة المقدسة من منزلة ومكانة بين الناس في العراق وخارجه، فيعمد كثيرون من الفضلاء ومن الوجهاء ومن العلماء إلى إهداء مكتباتهم الشخصية في حياتهم، أو الإيصاء بإيصال هذه الكتب المكتبات الشخصية إلى مكتبة الروضة الحيدرية بالذات للتبرك وتقربا من الله جل جلاله وصاحب القبر الشريف، وليجعل كتبه التي أفنى عمره في جمعها بين يدي الباحثين الذين يرتادون مكتبة الروضة الحيدرية، لتكون صدقة جارية بعد وفاته. وفعلا أنه استحصلت أو وصلت إلى مكتبتنا مكتبة الروضة الحيدرية عدة مكتبات تشكل كتبها نقاط قوة أو نقطة قوة حقيقة في المكتبة، لأن كثيرا من الكتب الموجودة في هذه المكتبات الشخصية المهداة إلى مكتبة الروضة الحيدرية هي غير موجودة في مكتبات أخرى أو في الأسواق أو فمثلا عندنا مكتبة الشيخ الدكتور المرحوم الشيخ أحمد الوائلي قدس الله نفسه، أهدى مكتبته للحضرة العتبة الشريفة وإلى مكتبة الروضة الحيدرية بالذات. عندنا مثلا أنه مكتبة السيد صادق بحر العلوم، عندنا مكتبة السيد جعفر بحر العلوم، عندنا مكتبة السيد عز بحر العلوم، عز الدين بحر العلوم، وهؤلاء أعلام وشخصيات وعلماء يعني أنه معترف بعلمهم وفضيلتهم، ومكتباتهم شكلت نقاط قوة. فحتى لو كان كتابهم موجودا في الأسواق أو أعيد طبعه، لكن الكتاب هذا اللي كان ضمن المكتبة الشخصية لهذا العلم أو ذاك يحمل من الهوامش والتعليقات والتأشيرات ما لها من النفاسة الشيء الكثير، وما يعني الشيء الكبير للباحث ربما يستفيد من إشارة هنا أو تعليقة هنا أو هامش هناك. كذلك عندنا مثلا أنه أهديت بالفترة الأخيرة مكتبة الشيخ عبد الواحد المظفر أعلى الله مقامه، وهي مكتبة ناهزت 3800 كتاب تقريبا، من بينها تضم في بين دفتيها عدة مخطوطات، وتقريبا هناك كم كبير يحمل هوامش وتعليقات بيد الشيخ المرحوم قدس الله نفسه. قبل ما يقرب من شهر تقريبا أهديت لنا مكتبة نفيسة جدا من بغداد، هي مكتبة الوجيه المعروف الأستاذ حسن الدجيلي قدس الله نفسه، وهو كان يتبوأ منصبا حكوميا في 1960 وما فوق، فمكتبته واقعا كان يعني سفيرا للعراق في بعض الدول المجاورة، وكان ملحقا ثقافيا في دول أخرى. فحقيقة مكتبته تعد من نقاط القوة في مكتبة الروضة الحيدرية، لأنها توثق لمرحلة مهمة، وهي المرحلة التي سبقت البعث، باعتبار أن حزب البعث نتيجة ما يحمله من عداء للقلم وأصحاب الأقلام حرم ومنع وطباعة وإعادة طباعة
لم يترك للكتاب مجالا أن يصل إلى أيدي الباحثين. فواقعا هذه المكتبة بما تحمله من توثيق لتلك المرحلة وكتب ما تشهدها الآن الساحة سواء كان على مستوى الأسواق أو المكتبات العامة حتى أو المكتبات الشخصية، فهي تشكل نقطة قوة للمكتبة. The library also contains a special section known as the treasury. The treasury of the Holy Shrine is rich with precious gifts and antiques, suggesting the aura of the place and the greatness in the hearts of all believers and Muslims. The study of these valuable gifts and antiques is very important in many ways, due to the fact that these collections, which are of various types, like carpets, textiles, golden and silver tools, and wooden artifacts, can be taken as examples of the time they once belonged to. They shed light on the period the donors of these items lived in and the way these gifts and artifacts were made. The oldest of these various gifts can be tracked back to the 4th century after Hijra. In the recent period, a committee was formed to make an inventory of the contents and valuables of the treasury. The committee made an effort to make the inventory and clean the contents according to the latest scientific methods in order to protect them. Another feature of the library is that many scholars in Najaf have huge libraries in their homes, and usually before they pass away, they gift their books to this library, and therefore the library acquires great books, as some of these books are very rare. Some are manuscripts or papers that haven't been copied elsewhere. هناك وحدة أخرى مهمة في المكتبة، مكتبة الروضة الحيدرية، هي وحدة الترميم والتجليد، وهي تعنى بإدامة وترميم وتجليد الكتب التي ينتابها شيء من الضرر نتيجة الاستخدام اليومي، لا سيما وأن كثيرا من كتب المكتبة هذه هي كتب قديمة تحتاج إلى إدامة. أطرها الأطار رجعها، بعدين تشير جلد جلد طبيعي، يعني مو صناعي حيوان، يعني مثل ما سألنا موجودة كتب جاهزات كاملة. لا تبغى تشوفه؟ خلينا نشوف الجاهز. كل حاجة تكشف ميك الفوسس. إيش قد وقت يأخذ حتى مثلاً؟ والله مو شرط، بعض الكتب تأخذ يعني حسب الشغل أسبوع. إذا كتاب نظيف يعني ثلاث أيام. مثل هذا ها ثلاث أيام صفر. ما يمنعنا أن نقص نكمل. صار عادي في الماخر هذا هو أشي هذا نهاية أشي خلاص يعني. إيه خلاص. هاي الوقت هذا هنا يبقى تشيلون وتحاولون. إيه مو هذا كان ما عنا يعني ورق مصبوغ ما. وحدة المكتبة الرقمية، نحن نعلم في الوقت الحاضر التوجه الأغلب إلى سرعة الحصول على المعلومة، وهذا ما توفره التكنولوجيا الحديثة والكمبيوتر والحواسيب وما إلى ذلك، فاتجهنا إلى رقمنة كثير من الكتب، حتى الكتب اللي موجودة في المكتبة. نحن الآن يعني يتجه الأخوة في وحدة التصوير ووحدة المكتبة الرقمية إلى رقمنة هذه الكتب، تحويلها إلى كتب رقمية يمكن استفادة الباحث هنا وهناك منها عن طريق الكمبيوتر الحاسب، لأنه هذه العملية، عملية رقمنة الكتب، تتيح إلى القاصي والدانية الاستفادة من هذه الكتب، ولا تكون هذه الكتب حبيسة هذا المكان أو النجف أو العراق، بل تنتقل ربما عن طريق الإيميل، البريد الإلكتروني للمكتبة، أو حتى الموقع الخاص للمكتبة، يمكن أن تصل إلى أيدي الباحثين في أبعد نقطة من العالم بعد أن يطلبها عن طريق البريد الإلكتروني. عندنا حقيقة في هذه المكتبة، وحدة المكتبة الرقمية، ما يقرب من 50 حاسبا آليا، أو حقيقة أنه بالدقة 50 مونيتر، 50 شاشة لعرض المعلومات، كلها مرتبطة بسيرفر خاص مغذى بمئات الآلاف من الكتب الرقمية.
يعمل الأخوة المنتسبون في إدارة هذه الوحدة على تهيئة الكتب الرقمية التي يحتاجها الباحث، أو سحب المادة التي يحتاجها من الإنترنت، أو هو الباحث نفسه يتولى الاستفادة من خدمة الإنترنت التي توفرها له هذه الوحدة. المكتبة الرقمية في العتبة العلوية المطهرة افتتحت عام 2005. راعت المكتبة أن تقدم كل ما هو جديد في عالم التكنولوجيا، خصوصا أن المكتبات الرقمية لها صيت واسع في هذا العصر. فسعينا إلى تحصيل كتب رقمية، لأن أساس المكتبة الرقمية هي مصادرها الرقمية. حتى وصلنا حوالي إلى 300 ألف كتاب رقمي لحد الآن. كما سعينا إلى تحصيل الدروس الحوزوية وكذلك المحاضرات، وصلنا حوالي إلى 4600 قرص لحد الآن. وصلنا بعد إلى استحصلنا الرسائل الجامعية من الجامعات العراقية وخصوصا جامعة الكوفة، لأن الباحث تعتبر الرسالة الجامعية نتاج فكري للباحثين ومهم. فوصلنا لحد الآن إلى 12000 رسالة. خدمات المكتبة، خدمات هي تقدم التصفح المجاني للإنترنت، استخدام الحاسبة مجانا، وموجودة سيرفر، إنشأنا نظام تقني حديث هو سيرفر وحاسبات مرتبطة به في صحول فيرتشوال ماشين، يعني حاسبات النظام الوهمي اللي هو يقدم، هو ترى قدامك حاسب لكن هي وهمية موجودة أصلها في السيرفر. هذا لعله إحنا أول ما سعينا هذا الأمر وفعلنا بالمكتبة، حصلنا نسوي بالمكتبة على مستوى العراق أيضا. فيأتي الباحث يجلس على الحاسبة يشوف مثلا حسب اختصاصه ويستحصل كتب رسائل، نجمع الهياب بقرص، أو إذا أراد مساعدة أيضا ما تقدم له حسب مساعدة يحتاجها. وهاي أبسط يعني مختصر خدمات هاي المكتبة. الطموح تدري بعد الطموح أن نواكب تطور، يعني المكتبات الرقمية أصبحت الآن لها دور، أن نحاول أن نرتقي ولو قليل إلى مستوى وارتباط مع المكتبات الرقمية العالمية. هم تهيئنا دور إلى تنمية الكوادر حتى تكون تواكب هذا التطور، وإنشاء موسوعات إلكترونية، لأن الموسوعات الإلكترونية الموضوعية لها دور في هذا المطلوب. فهذا أكثر يعني شيء نريد نسعى نوصل إن شاء الله، ونسعى إن شاء الله نوصل. بسم الله الرحمن الرحيم. إن الشمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا. One of the revered scholars who gave his personal library as a gift to the shrine of Imam Ali, peace be upon him, was Sheikh Ahmed al-Wa'ili. He was a prominent Shia Islamic cleric who preached the Islamic thoughts through books and lectures. Born in 1928 in Najaf, he learnt and memorized the Holy Quran at a very young age. He graduated with an honors degree in 1962 in Arabic language and Islamic jurisprudence. He then left Iraq and went to Egypt to pursue his education. Later, he received his PhD and became known as one of the most learned clerics, serving Imam Hussein for over 40 years. Furthermore, Grand Ayatollah Abu al-Qasim al-Khoi named him the tongue of the Shia, a voice representing the Shia ideology. One of his common messages in his lectures is that the differences between Shia and Sunni jurisprudence should not create tension between the two sects, since both sects ultimately have the same goal, which is getting closer to Allah. He always condemned those who called Shia as non-Muslims. He died just after the fall of Saddam's regime in July 2003 and was buried in Najaf. Thousands of people gathered in his funeral to express their sorrow and sympathy for his departure. Before passing away, he made an oath to donate his personal books to the library of the Holy Shrine of Imam Ali, peace be upon him. And today he is remembered as the mobile library who spread the knowledge of the Ahlul Bayt. هناك نقاط اشتراك بين مكتبة الروضة الحيدرية وباقي المكتبات الموجودة في النجف أو في غيرها، وهناك نقاط افتراق
بين هذه المكتبة المباركة وبين باقي المكتبات. النقاط الاشتراك ربما أنه يعني مكتبة توفر قاعة هادئة للمطالعين والباحثين، وفيها كم من الكتب المتنوعة، وتقدم خدمات معينة للباحثين. هذه تشترك بين المكتبات، المكتبة الروضة الحيدرية والمكتبات الأخرى. إلا أن هناك نقاط افتراق بين هذه المكتبة، مكتبة الروضة الحيدرية، وبين المكتبات الأخرى، هو أولا انتسابها للمرقد الشريف، وما تحتله ما يحتله هذا المرقد الشريف وهذه العتبة المباركة من أجواء روحانية يحس بها الباحث. فهو واقعا أنه يكتسب المعلومة المادية ويكتسب الجو الروحاني الذي يعيش فيه طالما هو جالس للمطالعة هنا. ثم أن المكتبة، وقلت في طيات حديث المتقدم، أن فيها من الكتب ما هو غير متوفر في الأسواق، لا في سوق الكتب ولا في المكتبات الأخرى، باعتبار أنها أهديت، أن هذه الكتب غير الموجودة لم تتح لها فرصة الطباعة مرة أخرى، وأهديت ضمن ما أهدي من كتب من مكتبات شخصية. وهذه المكتبات الشخصية لم حقيقة أنه مكتبات قديمة، والكتب اللي فيها هي من نوادر الكتب. ولهذا يعني إنما نشعر بتميز هذه المكتبة من خلال تنوع الباحثين الوافدين على هذه المكتبة. فتجد من ربما أنه يعني الباحث من محافظة البصرة في هذه المكتبة، والباحث من محافظة السماوة تجده في هذه المكتبة، ومن محافظة واسط، ومن محافظة ميسان، ومن محافظة أفرض أنه الديوانية، ومن محافظة النجف فضلا عن بغداد وبابل وكربلاء وغيرها. فهذا التنوع إنما إذا دل على شيء إنما يدل على الأهمية التي تكتسبها هذه المكتبة ووجود ما تنفرد به من كتب. نعم، نحن بين حين وآخر يكثر الطلب على مؤلف معين، فنعرف أن هذا المؤلف نادر وغير موجود، فنعمد إلى تكثيره. أولا نعمد إلى رقمنته وتحويله إلى PDF كتاب رقمي، ونعمد كذلك إلى تكثيره وتزويد هذه القاعة والقاعة في الأعلى وربما المكتبات الأخرى حين الطلب. المكتبة تواجه مشكلة، وربما هي مشكلة المشاكل. المكتبة الناجحة، المكتبة الممتازة، هي المكتبة التي تحظى بسعة من المكان، التي تتيح لإدارة المكتبة مساحة من الحرية بحيث يوفر فيها ما يحتاجه الباحث حقيقة. المكتبة يعني تعاني من صغر المكان، فحقيقة أنه طموحنا هو الانتقال بأسرع وقت ممكن إلى المكتبة المليونية، وحينها نستطيع أن نقول بأننا نلبي الخدمة الممتازة للباحثين. الآن المكتبة تمتاز يعني أنه تعاني من صغر المكان، لكن تعرفون أن التوسعة قيد الإنشاء، توسعة صحن فاطمة الزهراء سلام الله عليها في الجهة الغربية للعتبة المقدسة، ومخطط هذه التوسعة تشتمل على بناية مكتبة. هذه المكتبة تتألف من 6 طوابق. هي حقيقة أنه هذه 6 طوابق تعطينا، تمنحنا مساحة من الحرية، نستطيع أن نتوسع في عملنا ونقدم ما يشتهيه الباحث حينئذ من مطبوعات أو غيرها. The library also features 2 other important sections that have recently opened up to the public. The first is that it is proud to be one of the few libraries that welcomes women to study and read. The second is a special IT room with computers for students and researchers who can access the internet, allowing them to partake in their research. They are also now given access to many important books and manuscripts on a PDF format for students to take home to further enhance extra reading and research. The library has at least 70 to 100 people that visit daily, and this number usually increases during public holidays.
At the moment, the library is suffering due to the lack of space, which is why they will be moved in the next few years to a new location, allowing them more space for not only their books, but also more space for students and researchers. The move will take place once the shrine of Imam Ali, peace be upon him, is expanded, and building work is already underway.